رن وکاؤ، رن وکاؤ، رن وکاؤ۔ ہاں، رن وکاؤ؟ اے تاں میں گھنداں۔ ہاں، رن وکاؤ؟ اے تاں اڄ میں گھنساں، کݙاں دا ترسیا وداں، اڄ جتنے پیسے آکھسی میں گھندا پیاں۔ رن وکاؤ، اڄ تاں میں گھن کے رہساں رن وکاؤ، کیویں نہیں ملدی میکوں؟ اڄ گھندا پیاں۔ رن وکاؤ۔ چاچا، رک اوئے۔ چاچا، رن وکاؤ ہے؟ ہاں، وکاؤ ہے، گھندیں؟ او چاچا، کتنے دی رن ہے؟ 9999 دی رن ہے، گھندیں؟ او چاچا، میں واحد پٹھان ہاں جیڑھا رن گھندا پیاں۔ تیں کݙہیں کہیں کوں رن گھندا ݙٹھے؟ میکوں لڳدے تیݙی مجبوری ہے، تہوں میں تیں کولوں رن گھندا پیاں۔ پٹھان کوں رن ویندا چنڳا لڳدے، آندا چنڳا نہیں لڳدا۔ اے پکڑ 5000 تے میکوں اپݨی رن ݙے چا۔ میں 5000 دی نہیں ݙیندا، میݙا باٹا ریٹ ہے 9999، ݙیسیں تاں رن ݙیساں، نہ تاں نہ ݙیساں۔ تیݙی رن ہی ایکسپائری ہے، میں نہیں گھندا۔ چاچا، رن میکوں ݙے، جتنے دی ہے، میں گھنݨ کوں تیار ہاں۔ ہݨ میں چوری چوری ݙیہدا ٻیٹھاں۔ انہیں دا مک چکا کݙہیں نہ تھیسی، رن تاں گھنساں میں۔ کیویں سݨدا ٻیٹھاں میں انہیں دا ڳالھیں چوری چوری۔ ہے ٹیڈھا سوارا، رن گھندیں۔ تیݙا دھندا نہیں، باپ کو بھیج، باپ کو، جاؤ۔ آہا، ہݨ رن گھنساں میں، کݙاں دی ڳلیندا ودام۔ آہا، ہݨ ݙیکھ۔ ہائے وے، توں رن ودا وچیندیں؟ ہاں، رن وچیندا وداں۔ توں گھنݨ والا ہیں؟ شکل ݙٹھی وی اپݨی، دھاں پوویں ہا تاں ولا فائدہ تھی پووے ہا کجھ۔ بکواسات نہ کر اتھاں۔ جنگل دو موڑی ہݨ رن وچیندا ودیں، ݙس میکوں ریٹ ݙس۔ نہ ہݨ توں رن گھنوں ہے۔ ریٹ ݙساں تیکوں، 9999 روپے the rate ہی۔ گھن ہݨ باٹا ریٹ، روپیہ ہی رعایت نہ کریساں۔ 9999 والی رن تاں میکوں ݙکھال۔ گھن 10000 پورا۔ رن میکوں پسند آ ڳئی ہے، چل۔ اے گھن، چھٹل تھی اتھوں، چل۔ گیٹ آؤٹ، چل۔ ہݨ میری شنو تیکوں گھدی ڄلدا، کتنے دی گھدی میں؟ 1 روپیہ پورا ودھ ݙتم تیݙا۔ توں ہݨ گھر تے ڄل، تیݙے نال میں کریندی کیا، تیݙا میں مکو ٻدھدی ہاں۔ آ ہݨ چوری چوری اندروں آ۔ وݙا رن گھندا ہے۔ آ، ہݨ اتھاں آ ٻہہ، اوں کھٹڑے تے کیوں ٻیٹھیں؟ آ۔ اے تاں مویا ہجڑا نکتے۔